استاد اچني ٿي اڄ چئلينج واري ڳجهارت. هو چئلينج آ. چئلينج آ. سهڻا سائين ڳجهارت ڏي ته ائين ڀتر وانگر هڻي ڀور ڪري ڏئين. ها ڳجهارت چئي ٿي اهو ڪهڙو جانور آهي جنهن جو نالو اگر ڪنهن ڇوڪري اڳيان وٺجي ته ڇوڪري به کلي ڏيندي آهي. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. هو اهو ڪهڙو جانور آهي جنهن جو نالو اگر ڇوڪري جي اڳيان وٺجي ته ڇوڪري کلي ڏيندي آهي. کلي ڏيندي آهي. کلي ڏيندي آهي، ڇوڪري کلي ڏيندي آهي معنيٰ مري وئي ڳجهارت پهرين ڌڪ ۾ مري وئي. اي نه نه استاد ائين بس اک ئي مان کلائڻي آهي ڳجهارت پهرين ڌڪ ۾ مري وئي. بابا اها ٻلي، ڇوڪري کي ائين ٻلي چوندي ته هو کلي ڏيندي، ٻلي. اي اڃا بچي ٻلي. ٻلي ڪانهي. ٻلي ڪونهي. پوء ڪبوتري، ڪبوتري چوندي ته ڇوڪري کلي ڏيندي. ڪبوتري وري ڪٿان آئي اڃا بچي ڪبوتري. پوء پنهنجو ڪتي، ڪتي چوندي ته ڇوڪري کلي ڏيندي. ڪتي به ڪونهي اڃا بچي ڇوڪري ڪوندي کلي ڪتي ته به ڪوندي کلي. ڪتي به ڪانهي. ڪتي به ڪونهي. پوء منهنجي خيال ۾ اٺ جي ڌيء، اٺ جي ڌيء چوندي ته کلي ڏيندي. اٺ جي ڌيء به ڪوندي اڃا بچي اٺ جي ڌيء ته ڪٿان ٿي کلي. اٺ جي ڌيء ته ڪانه ٿي کلي. ڪوندي کلي. واه سائين واه اهو ڪهڙو جانور آهي جنهن جو نالو وٺندا ڇوڪري کلي ڏيندي آهي. کلي ڏيندي آهي. کلي ڏيندي آهي ڏندري، ڏندري چونديس ته اهو کلي ڏيندي، ڏندري. اي اڃا بچي ڏندري، ڏندري ته وري ڪٿان کلندي، ڪونه کلندي. ڏندري ته نٿي کلي. نٿي کلي. پوء پچوڙي چونديس ته کلي ڏيندي، ڪيڏي به سهڻي هجي پچوڙي چونديس نه هو کلي ڏيندي، پچوڙي. پچوڙي ته به نٿي کلي، اڃا بچي. پچوڙي ته نٿي کلي. نٿي کلي. پوء منهنجي خيال ۾ قد جي بندري، بندري چونديس ته کلي ڏيندي. بندري به ڪونه چوندي، اڃا بچي، کلندي به ڪونه پوء به. ڪونه کلندي. ڪونه کلندي. اڇا ڪهڙو جانور آهي من جانور آهي جو نالو وٺڻ سان ڇوڪري کلي ڏيندي آهي. کلي ڏيندي آهي. ڇا آهي اها رڍ؟ رڍ ڪانهي؟ بچي اڃا بچي رڍ وري ڪٿان آئي رڍ کلندي آهي. رڍ جو نالو وٺڻ سان کلندي نه. کلندي ڪونه. اڃا بچي. اڃا بچي. ڪهڙو جانور آهي جنهن جو نالو وٺڻ سان ڇوڪري کلي ڏيندي آهي جانور آهي معنيٰ مڇر ته ڪونهي. بچي مڇر به ڪونهي. جهاز. جهاز وري ڪٿان کلندو؟ جهاز جانور ڪونهي، لوهه. لوهه. جانور ڪونهي، لوهه. جانور، اڙي واڳون، واڳوڙي چونديس ته کلي ڏيندي. واڳوڙي به ڪونهي، اڃا بچي ته ڄٽ. مڇي. مڇي به ڪونهي. مڇي به ڪونهي. مڇي به ڪونهي، مڇي ڪٿان کلندي؟ پوء اهو ڇا آهي يا ڇا آهي؟ اڙي بس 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 اهو رڇ، رڇ. اي اڃا بچي رڇ وري ڪٿان آيو؟ اڙي بس بس اها ڀولڙي، ڀولڙي چونديس ته کلندي. هڪ رڪ هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي، ڀولڙي چونديس ته کلندي. ڀولڙي تي؟ ڀولڙي تي کلندي. ها سهڻا سائين، هل هاڻي سجهي تي پڻهين کي سلام ڏي. آيو آ ڳجهار ته کڻي چئلينج واري. هل پٽ هل هل.